بارک اللہ فیک ونفع اللہ بک وزادک علما وعملا۔ حدیث نمبر ہے 482، 482۔ حدیث نمبر 482، کتاب نمبر 2، کتاب کا نام کتاب الصلاة اور باب نمبر 12، باب کا نام باب الجمعۃ، حدیث نمبر 482 نمبر۔ وعن سمرة بن جندب رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان يقرأ في صلاة الجمعة والعيدين سبح اسم ربك الأعلى وهل أتاك حديث الغاشية۔ دوبارہ پڑھیں بیٹے۔ وعن سمرة بن جندب رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان يقرأ في العيدين وفي الجمعة سبح اسم ربك الأعلى وهل أتاك حديث الغاشية۔ یہ ہے بیٹے عن النعمان بن بشیر، باقی ماشاءاللہ آپ نے بالکل صحیح پڑھی ہے۔ عن النعمان بن بشیر رضی اللہ عنہ۔ یہ آپ سے آخری سوال ہے، اللہ آپ کو بہت برکت دے اور آپ کے لیے آسانی فرمائے۔ حدیث نمبر 869 ہے، 869۔ حدیث نمبر 869، کتاب نمبر 7، کتاب کا نام کتاب البیوع اور اس کے باب نمبر 4 ہے، باب کا نام باب الرخصة في العراية وبيع الأصول والثمار، حدیث نمبر 869۔ وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال نهى رسول الله صلى الله عليه وسلم أن يبيع ثمر حائته إن كان نخلا بتمر كيلا وإن كان كرما أن يبيعه بزبيب كيلا وإن كان زرعا أن يبيعه بكل طعام نهى عن ذلك كله، متفق عليه۔ اعد یا ولد، اعد مرہ اخرى، دوبارہ پڑھیے، ریپیٹ۔ وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال نهى رسول الله صلى الله عليه وسلم عن المحاقلة أن يبيع ثمر حائته إن كان نخلا۔ نهى رسول الله صلى الله عليه وسلم، نهى رسول الله صلى الله عليه وسلم أن تباع ثمرة بخرشها إن كان كيلا۔ نهى رسول الله صلى الله عليه وسلم عن بيع الثمار، نهى رسول الله صلى الله عليه وسلم عن بيع الثمار حتى يبدو صلاحها، نهى البائع والمبتاع، نهى البائع والمبتاع، متفق عليه۔ وفي رواية وكان إذا سئل عن صلاحها قال حتى تذهب عائهتها، متفق عليه۔ حتى تذهب عاهتها، دوبارہ پڑھیں بیٹے سے۔ وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال نهى رسول الله صلى الله عليه وسلم عن بيع الثمار حتى يبدو صلاحها، نهى البائع والمبتاع، متفق عليه۔ وفي رواية وكان إذا سئل عن صلاحها قال حتى تذهب عاهتها، متفق عليه۔ بارك الله فيك ونفع الله بك وشرح صدرك وجعلك صدقة جارية۔ بہت بہت مبارک ہو اس ادارے کو، منتظمین کو، مدرسین کو، اس پیارے بیٹے کو، اس کے والدین کو، آپ سب کو کہ اللہ تعالیٰ نے آپ کے علاقے میں ماشاءاللہ ایسی ٹیم رکھی ہے جو اتنی خوبصورت محنت کر رہے ہیں، اللہ ان کی مساعی قبول فرمائے۔ اور میرا ویسے دل چاہ رہا ہے کہ میں بچے کو انعام دے دوں، اگر ہارون صاحب اجازت دے دوں، یہ میری طرف سے بارک اللہ فیک۔